سلام زي خبركم تخطاتلتي بين تي في نلو محموس إسران شلشن تكمتي كلايت حستو استدالو على توزينات تزلكم مسيلخو كموترو كساف تصمد باتنا نخت كتاتلنا عند عدمكو بقدامنت أرست زينا ኢትዮጵያ በኃይልን በወራርን አፍደገ ባህሪ ክትበጽሕ አይትደልን ያኽብል ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ገሊጹ ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ አቶ ጌታቸው ረዳ በዛዕባ አተገባብራህ ውዕል ፕሪቶሪያ መረርኡ ገሊጹ 16 ሰባት ቀቲሉ ዝተሰወረ ውልቀ ሰብ ንምህዳን አማይት ፖሊስ ተዋፊሮም ሰሜን ኮሪያ አብ ኡጋንዳ ዝርከብ ኤምባሲኣ ተዓጹ ኤርዶጋን ርዕሰ ሊቃነ ጳጳሳት እስራኤል ኣብ ጋዛ ጭፍጨፋ ምፍጻማ ዓለም ስቕጣ መምራጻ ነውሪኡ ከም ዝበለን ካልእን ዝድህስስ መደባት ሒዘልኩም መጽለኹ ሰናይ ናይ ምክትታል ግዜ እንዳተመነኹም ኣብዛ ቻናል ድማ ናይ ወትሩ ተኸታተልቲ ንኽትኮኑ ሳብስክራይብ ብምግባር ናይ ደወል ምልክት ክትጥውቁ ብኽብሪ ይዕድመኩም ኢትዮጵያ በኃይልን በወረራን ኣፍደገ ባሕሪ ክትበጽሕ ኣይትደልን ክብል ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ገሊጹ ኢትዮጵያ በኃይልን በወራርን ክትፍጽሞ እትደልዮ ዝኾን ነገር ከም ዘየለ ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ ገሊጹም ሎሚ ጥቅምቲ መበል 116 መዓልቲ ሰራዊት ኢትዮጵያ በዝተፈላለዩ ወታደራዊ ምሪታት ኣብ ዝተጸንበለሉ እዋን ኣብ ዝስምዑ መደረዩ እቲ ቀዳማይ ሚኒስትር ነዝገሊጹም ቅድሚ ሒደት ሰሙናት ኣፍደገ ባሕሪ ንምርካብ ኢትዮጵያ ግቡእ ምያጥ ክግበረሉ ዘሎ ናይ ህልውና ጉዳይ ክብል ንኣባላት ሃገራዊ ባይቶ ዘስምዑ መደረ ኣብቲ ዞባ ወጥርን ጎንፅን ከስዕብ ይኽእል እዩ ዝብል ስክፍታታት ኣስዒቡ ነይሩ ዋና አዛዚ ዕጡቕ ሓይልታት ሃገር ዝኾነ ተቐዳማይ ሚኒስትር ኣብ ቀረባ እዋን ኢትዮጵያ ኣብ ገለ ጉድኣት ምዝታይ የድልየናሎ ዝብል ሕቶ ከተልዕለን ከላ ወራር ክፍጽም ይኽእል እዩ ዝብል ስጋት ይስማዓሉ ኢሎም ኢትዮጵያ በዝኾነ ሓይሊ ተሳዒራ ከም ዘይትፈልጥ ከም ዘይትሳዕርን ብምግላጽ ሃገሩን ዝኾነት ሃገር ወሪራ ኣይትፈልጥን ሕጂውን እንተኾነ ሃገር ኣይትወርን ክብል ተዛሪቦም ንኹሎም ኢትዮጵያውያን ንሓይሊ ምክልኻል ሃገር ክገልጽ ዝደሊ ኢትዮጵያ በኃይልን በወራርን ከተማልኦ እትደልዮ ዋላ ሓንቲ ነገር የለን ኢሎም ወሲኹ ድማ ምስ ኣሕዋትና ብምዝታይ ናይ ሓባር ረብሓታትና ክነኽብር እምበር ድሌታትና ብኃይልን ምፍጻም ኣብ ልዕሊ ኣሕዋትና ቃታ እንስሕብ ከም ዘይኮንና ኣትሪረ ክገልጸልኩም እፈቱ ክብል ተሰሚዖም ኣብየት ዘተ የድልዮ ዝበሉ ጉዳይ እንታይ ከም ዝኾነን ምስ መን ምዝታይ ከም ዝደልን ግን ኣይጠቐሰን እቲ ቀዳማይ ሚኒስትር ቅድሚ ሰሙናት ንባይቶ ወከልቲ ህዝቢ ኣብ ዘስምዖ መደረ ቀንዲ መዛረቢ ዛዕባ ኮይኑ ጸኒሑ እዩ ጉዳይ ቀይሕ ባህሪ በደረጃ ኣባላት ፓርላማ ከይተርፈ ከም ነውሪ ጌርና ኢና እንሓስቦ ናትካ ኣባይ ናትካ ህዳሰ ምስ ገንዘብካን ገሌኻን ኣብ ዝኾነ ኣጀንዳ ሰብ እንዳትዘራረበሉ ንስኻ ግን ቀይሕ ባህሪ ዝኣክል ነገር ከም ሓሳብ ክትዘራረበሉ ስለምንታይ ነውሪ ይኾነካ ብምባል እቲ ጉዳይ ምልዓሉ ርትዓዊ ምዃኑ ክምጉት ተሰሚዑ እዩ ኢትዮጵያ ወደብ ኣልቦ ምዃና ኣብ ኣፍሪካ ዝሓየለት ሃገር ክትከውን ንዘለዋ ዓቕሚ ከም ዝድረቶን ምግላጹ ዝዝከር እዩ ብታሪኽ ጂኦግራፍን ዓሌትን መሰረት ኢትዮጵያ ኣብ ቀይሕ ባሕሪ ኣፍ ደገ ናይ ምርካብ ዘለዋ ቅቡል ሕቶ ዳግማይ ክረአ ኣለዎ ዝብል ኣብይ በሰላም ክረጋገጽ ከም ዝደሊ ይዛረብ ኢትዮጵያ ንወደብ እተውፅኦ ክፍሊት ኣዝዩ ልዑል ምዃኑ ብምጥቃስ ናይ 3 ዓመት ወጻኢታት ጥራይ ግድብ ህዳሴ ክሃንጽ ዝኽእል ብምባል ኣፍ ደገ ባሕሪ ከም ዝግባእ ሞጊት እዩ ጎረባብቲ ሃገራት ካብቶም ኣብ ኢትዮጵያ ዝምንጩ ወሓይዝ ማይ ከም ዝረኸባ ብምዝኻር እተን ሃገራት ዘለውን ማያዊ ጸጋታት ክካፍላ ከም ዘለውን ኣሚቱ ነይሩ ኣብቲ መድረኽ ዝተረኸበ ላዕለዋይ ኤታማዦር ሹም ሰራዊት ምክልኻል ሃገር ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኣመራርሓን ኣባላትን ሰራዊት ዋዒ ጽንዓት ዕላማ ብምሕላው ክቕጽሉ ከም ዝግባእ ተሓሳሲቦም ለኸ ውሽጣዊ ጎንፅታት ብዝግባእ እናፈጸምኩም ንእትርከቦ ጀጋኑ ኣባላትን ኣመራርሓን ሰራዊት ልዑል ክብሪ ንዓኹም ይኹኑ ንክብል ገሊጹ ኢትዮጵያ ተኸቢራ ሉዓላውነታ ከይተደፍረ ንኽትቅጽል ወታደራዊ ዓቕምናን ኣወዳድባናን ኣጠናኺርና ልኡኽና ብዝግባእ ንምፍጻም ድልዋት ከም ዝኾንና ንህዝብና ክንራግጽ ክብል እውን ተዛሪቦም ድልውነት ሰራዊት ብምባል ውሽጣውን ዳግማውን ስግኣት ጸጥታ ይምከት ከም ዘሎ ኣብሪሆም ሓይልታት ምድሪ ሰማይ ባሕርን ሳይበርን ንዘበንን ኢትዮጵያን ብዝምጥን ኩነታት ንምህናጽ ኣተኣማማኒ ብርኪ በፂሑ ኣሎ ኢሎም በተወሳኺን ኢትዮጵያን ዘበናት ዝኸዕበተ ህንጸት ሰራዊት ዘለዋ ብምዃና ምስቲ ሃገር ዘለውን ርክብ ዝበለጸን ምዕባይ ከም ዝሰርሑ ወታደራዊ ሓለፍቲ ዝተፈላለዩ ሃገራት ኣፍሪካ ገሊጾም መበል 116 በዓል መዓልቲ ሰራዊት ምክልኻል ኣመልኪቱ ታሪኽ ተጋድሎን ሰራዊት ምክልኻል ከምኡውን ሕጂ ዝበጽሑ ቁመና ዘርኢ ዓውደ ምርኢት ኣብ ብሄራዊ ቲያትር ኢትዮጵያ ንህዝባዊ ምርኢት ቀሪቦም ኣብ ሚኒስትሪ ምክልኻል ተወካል ዳይሬክተር ምምሕዳር ታሪኽ ሓድግን መጽናዕትን ወታደር ሌተናንት ኮሎኔል ኣግዛው
التايه اتعودي مرئت جننات تاريخنا تسراويتن حجز بتصحلو زتامن قمنان زي ملاختيلم سراويت مكلخال نلولاويت ኢትዮጵያ ዝኸፈሉ ዋጋን ታሪኽን ጀግንነትን ምዝካሩን ቀንዲ ዓላማ اتعودي مرئت كم زخون ابرهم ابتستناد عودي مرئت نمعدام ዝመጹ ወታደራዊ ሓለፍታት ዝተፈላልዩ ሃገራት አፍሪካ እቲ عودي مرئت ታሪኽ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ بعمቆት نخردو زخال خمس خونه أبرهم سراويت مكلخال إثيوبيا زلو عقمي هاجرات أفريقيا أبنت كام زخونه زحبرتهم وتدرات حلفتي هاجرهم أبو تدرو عودهم مس إثيوبيا زلو نمتسر نعباي كام جسرها قليتو جزياو محدار كل تقرأت وقتها شورده بزعوات تجاجبره وعرب بريتوريا مررو قليتو بمسألة اسم بريتوريا منجست فيرال إثيوبيا سراويت إيرتران عطوات أمحران كاب كل تجري مولو بمولو نايم صحاب حلفنا تفز أتسمان اتبخنات استمزابله بمليونات زغط روزيغاتات كونتاتو من أبوتو من ملاس متشو كام زي كانون يقلتسم ولا قوات اسم سلام كاب زفرم درجة عمت تجبر نتناي كل التعمت كونات زبك أمانجو فيرال منجست إثيوبيا إيرتران سم بريتوريا كاب زفرم حدا عمت كوان تجبر كسب حجز الترايا فز أتسماجن أبحثو زئته ويزي أجم خانه بزوحات خيجلسوه ثاني حميم بريزيدنت محدار كل تجري آتو جيتات شوردات مالي مس أمباسادر بريطانيا هدار نوالشين وانا دايركتر قوت تواوي متحجاز جيرمان برايتي بيكلن مغلاب زهو مجلسي من سفير النسراوت إيرترا كاب تجري مسحب زي مخالو زد ما أتلو لو مريت إثيوبيا كاب زد تفلالي محدار الدوبات تجري زبط عطوات أمحراد ما كبير تسجن يسعو مهلون ببيت صحة بريزيدنت زتزرق حابرته بزعبو مبري كم هوا ملكيتهم جزياو من محدار تجري عبت كل الكابز مسرتات حيزو أب إثيوبيا زمدبرون بزوحات أمباسادرات وتصا هجرات والوخات منجستات وكلتي عالم الخوت كالاتن منستر فيدرال منجست إثيوبيا مرحة استفلوا خلاتن عبي تعدن ناب تجري عدتنا جبروت مزابلتي إن تعذبوا كمون مس مرحة جزياو من محدار مزتاي بزوح سبعة دقاقامي مبتسحن زتن جناح كان يلوطي كام زي متسه ينافهم عسرت شدش سبعة قتلوا زد تصوروا الكسب نمهدان أمايت بوليس توافيرهم أب أمريكا جزءات مينه كتمه لويستن باستفتزم متقعت بوعدو عسرت شدش سبعة قتلهم هذا الكسب تخصي بمخفات نتوم سبعة كم زقتلهم دمه تجليتهم اتمتقعت مال ربع أبطقامت صوتي بولينك بيت مقبن زد تخفت خوينه هنا تناي تخصي متقعت يزفتزم تترطارين نمهدان سفي حمو فار بوليس تغيروا لهم بوليس تطرطر روبرت كارد زبار ودي 4 عامات مخانو بمحبار عطقون حادقنيان يخبل آتنكي غيوم سبسلطان قطر زمتو كوانت زي ترغاقت CBS كاب بوليس بزرخبو حبريتا بمتكاس تغوصر بوحدو 10 كبتو 5 غلو تسبسيوم قال زي ترغاقتو تسبسابات دمها بوحدو 57 كام زغسلو يحبروم كفل هزبو ودحنت جزءات مين بزوح مقداتي آلو خبل آب كتما لويستن أستات 38 شح سبات زنبرو الختمايوم بوليس كل تبوتات تخصي كم زخفته تبصبات كم زبصحو يقلصم اتحدا شيمينغس اب زبال بيت مغب كون كلو تخلاي دما ستيت غار مكريشين زبال مصوتي بولينغيوم امونغوم ناي 6.5 كيلومتر رحلات علوم اتا ختما بملئتا كم زتعصوتن نتمتقعت زفصمه تطرطاري نمهدان باماي زوصرو ابالات بوليس كم زتوافرو تفليتلهم بوليس مثل نايت ترطو زرغح خوينو بوناوي زحبرو غولفو تخدينو برت تعاتيقو نابتن صخاتو خلو افت فيديو زريوم اتول كسباب سراويت مكل خال امريكا سلطنا زوسدن ممهر اصوار مخانون صبصاب اسوسيتد بريس يملكتم ابز عمت زتوسن اوانات ماكل تعنا امرو كم زحلفن نايتو سمتقعتي كم زفصم يفرارح منبارون تغليتو سمين كوريا بأوغندا زركب إمباسيا تعاتسو سمين كوريا بكامبالا أوغندا زركب إمباسيا أبزمت كربا أوان كام تعاتسو حبيرام اتو قداي أبزنت بزبت بريزيدنت أوغندا يوري موسوفيني مس أمباسادر سمين كوريا جينغ تونغ هاك زي حلفة سوني دحري زي كايدو ركبيوم بز خاصات فرقي زمن أوطير زولو ديبلوماسياوي هلونا سمين كوريا أب أوغندا خمزة بكع يقلت علوم بريزيدنت موسوفيني أب تركب أمباسادر جونغ تونغ هاك سمين كوريا أو أفريقيا زركبو إمباسيتات نمقدال استراتيجيكاوي سقومتي خمت وصد كامز حبرو يقليتم أمباسادر جونغ زيت انحت صبو زمدنا
مسرنا سمين كوريان أوغندان بزحيل مرفقو خمز غتسل بمرقات أبز متسوان مليسو خمز دنفع عافليتو اللوم أوغندا بشن شعات تميتن سوسان كلتن كاب بريطانيا نعصاد حرب موصا أبشن شعات تميتن سوسان سلستن سمين كوريا أبتا هاجر إمباسي خمز خفتت صبصابات يتقسم أبشن شعات تميتن سوانان شديشن سلطان مريحنت زحزة بريزيدنت موسوفيني سلطان دحر محازو بتدጋጋሚ ናብ ሰሜን ኮርያ ምብጻሕ ምፍጻሙ ቶም ጽብጻባት ወሲኹም ይሕብሩ ኤርዶጋን ንረሰ ሊቃነ ጳጳሳት እስራኤል ኣብ ጋዛ ጭፍጨፋ ምፍጻምን ዓለም ስቕታ ምምራጻ ነውሪ ኢሉ ፕሬዝዳንት ቱርኪ ረሲፕ ጠይብ ኤርዶጋን ብዛዕባ ኩናት እስራኤልን ሐማስን ምስር ሰሊቃነ ጳጳሳት ፍራንቺስኮ ከዘራርቡን ከለውም እስራኤል ኣብ ልዕሊ ጋዛ ዘካየደቶ መጥቃዕቲ ኣብ ደረጃ ቅትለት በፂሑ ብምባል ንሓላፊ ካቶሊካዊት ቤተክርስትያን ኣብ ዝሃቦ መግለጺ ማሕበረሰብ ዓለም ስቕታ ንሰብኣውነት ዘሕፍር ይኽብል ገሊጹ ኤርዶጋን ኣብ እዋን ቴሌፎን ዝርቦም ንፍራንሲስ ከም ዝገለጾ እውን ተጠቂሱሎም ኩሉ ሰባብ ጋዛ ዘይተቋረጸ ሓገዝ ንጹሃት ሲቪላት ንምብጻሕ ዝግበር ጻዕሪ ክድግፉ ከም ዘሎም ይገልጽ እቲ ካብ ፕሬዝዳንታዊ ዳይሬክተር ርክባት ቱርኪ ዝተዋበ መግለጺ ኣብታ ቀደም በትዊተር ዝፍለጥ ዝነበረ ኤክስ ተዘርጊሑሎም ኤርዶጋን ነባር ፍታሕ ናይ ተግጭት ክረጋገጽ ዝኽእል ናጻ ሃገር ፍልስጤም ብምስራት ጥራዩ ዝብል በርገጺ ቱርኪ ደጊሙ ይገልጽ هاجروا بقرب أوان مس إسرائيل زنبرة ركب زحدثت مرحلة تركي إسرائيل أبغى توصلوا تدروا تجبرات زقربوه نغفتها كان عبيم تمال إيردوغان حماس نحرنت زكالس وجل خبل جالس ويوم كم تبي معرابيون زت تسميه جبر شبراو يودب أيكون كبل جالسهم بتوسخن إسرائيل نبصح زنبرة مدبات أبحثهم ملكة خمسة أمته جالسو زي خبركم تخطاتلتي بين تي في نلو مزبلنا يوم سنادونا أبزو الدين على نام مسانا سلت سنحكم بلبنا مسجن ببزلخمو سلام